وڏيرو حاجي منظور احمد، الحاج خميسو خان ميمڻ، ماستر حاجي محمد دائود ماڪناڻي، حاجي محمد صديق، شهزاد ماستر دائود، ماستر حاجي روشن علي، ماما دائود حاجاڻو، عبدالله ماڪناڻي، حاجي شفيع محمد چاچن، محمد سليم جي ميمڻ، محمد سليم، محمد رفيق، اشرف، انور حسين هاشماڻي، عطاء الله پپو، اشتياق احمد، اشفاق احمد، حافظ ارشاد ميانجي، شهزاد، شيراز، حبيب الله ميانجي جا فرزندان ۽ محمد جان رفيق هاشماڻي جي طرفان تمام مهمانن کي دل جي گهرائين سان اسان شڪريو ادا ڪريون ٿا، ڀليڪار چئون ٿا، ڀلي ڪري آيا، اوهان جا لک ٿورا جو اسان جي سڏ تي هن محفل ۾ اوهان پير ڀري شرڪت ڪئي. الله رب العزت اوهان سڀني کي ٻنهي جهانن ۾ ڪاميابيون، ٻنهي جهانن ۾ سرخروئي نصيب فرمائي.